سنڌي ماڻهو گڏ ٿي، ڇا بشير خان قريشي سان ڪروڙ سنڌي گڏ ٿي ڪراچي ۾ اچي ٿو ته هاڻي بشير خان قريشي اڪيلو نه، توهان سڀئي سنڌي ماڻهو ساٿ ڏيندؤ ۽ جڏهن سڀئي ڪراچيء ۾ ڪروڙ سنڌي گڏ ٿي چوندؤ ته نه کپي، نه کپي، پاڪستان نه کپي، سمجهو ٽٽي ويو، ٽٽي ويو، ٽٽي ويو، ٽٽي ويو. جيئي سنڌ ڪوئي محاذ جي مرڪزي قيادت محترم بشير خان قريشي جي اڳواڻي ۾ توهان وٽ هڪ پيغام کڻي آئي آهي، هڪ ميسيج کڻي آئي آهي ته سنڌ جيڪا هزارين سالن کان آزاد ملڪ جي حيثيت ۾ رهي، سنڌ جيڪا هزارين سالن کان آزاد وطن جي حيثيت ۾ رهندي آئي پر پنجاب سامراج پاڪستان جي روپ ۾ 50 سالن کان ان جي تيل جي مٿان، ان جي معدنيات جي مٿان سنڌ کان اهو وچن وٺڻ آيا آهيون ته 23 مارچ تي ڪراچي جي اندر جيڪي هي رياست جا نام نهاد دلال پاڪستان جي قرارداد جو ڏينهن ٺاهن ٿا، ان ڏينهن رهبر سنڌ سائين جي ايم سيد جا پيروڪار پنهنجي ان وچن جو ورجاء ڪندا ته نه کپي، نه کپي، پاڪستان نه کپي. سنڌ جي مرڪن کي لڙڪن ۾ تبديل ڪير ڪري؟ توهان وارو عشق ڪجهه جنبش ۾ اچي ٿو. سنڌ کي قتل ڪرڻ جون سازشون ٿين. توهان سنڌ جا عاشق ڪجهه نه ڪجهه جذباتي ٿيو ٿا يا نٿا ٿيو؟ ياد رکي ڇڏيو. سنڌو درياهه سنڌ جي رڳن ۾ ساهه جي برابر آهي. ۽ پنجابين توهان جي محبوب سنڌ جي رڳن تي بند ٻڌا. ڪري اهو پيغام کڻي اوهان وٽ آيا آهيون ۽ اهو پيغام ان پيغام جي لاء سيد چيو ته منهنجو جيڪو پيغام آهي اهو لطيف جو پيغام آهي آئون لطيف جي پيغام جو شارح آهيان ۽ اهو پيغام اهو آهي ته سائين مس سدائين ڪرين مٿي سنڌ ستار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. ته اسان جي ٻولي جي ڪا عزت نه هجي، اسان جي درياء کي سڪايو وڃي، اسان جي معدنيات تي قبضو ڪيو وڃي، اسان جي صنعتي ادارن کي انهن تي قبضو ڪيو وڃي. نوڪرين جا دروازا سنڌي ماڻهن لاء بند ڪيا وڃن. سنڌي ماڻهن کي پنهنجي وطن ۾ جلاوطن ڪيو وڃي. سنڌ جي لاء محبت پيدا ٿئي، اسان فقط ان ڳالهه جا محتاج آهيون. اسان هي جيڪي جلسا جلوس جيڪي ڪندا ٿا وتون، فقط ان ڳالهه لاء، فقط ان ڳالهه لاء، اسان جا جيڪي دوست جيڪو هتي ڳالهيون ڪري ويا، فقط ان ڳالهه لاء ته توهان جي ذهن ۾ پنهنجي وطن سنڌ لاء محبت پيدا ٿئي. هاڻي توهان ڌرتي جي غيرتمند ماڻهن جي مٿئون ڇڏيل آهي ته انهي جنگ ۾ اسان بزدل يا ڪانئر بڻجي پنهنجي گهرن ۽ ٻرن ۾ لڪي ويهي رهون يا هن ڌرتي ماء جا غيرتمند ۽ حلالي فرزند بڻجي عمل ۽ جدوجهد جي ميدان ۾ نڪري پنهنجي وطن جي حفاظت ٿا ڪيون. هاڻي اهو سنڌ تي ڇڏيل آهي، سنڌ جي ماڻهن تي ڇڏيل آهي.